وقال ايضا في القران المجيد اني وجهت وجهي للذي فطر السماوات والارض حنيفا وما انا من المشركين وقال ايضا في القران المجيد فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى اللهم اقم الدين اللهم اقم الدين اللهم اقم الدين في بلادنا بنغلاديش في فلسطين في قسمير في راب في أبغان في أركان في تسنيا في بسنيا اللهم وفق لنا في تحسيز من سنة القرآن وأحكم وأدم في نظام الإسلام اللهم شتت شملهم اللهم شتت شملهم اللهم مزق جمعهم اللهم دمر ديارهم اللهم انصر من نصر الدين محمد صلى الله عليه وسلم اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم زينا بزينة الإيمان واجعلنا هداة مهتدين وأذل الشرك والمشركين اللهم أعداءك أعداء الدين اللهم انصر الإخواننا المستضعفين في كل بلاد المسلمين اللهم انصر الإخواننا المستضعفين في كل بلاد المسلمين اللهم انصر الإخواننا المستضعفين في كل مكان يا رب العالمين الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين الحمد لله العظيم التواب السميع البصير الوهاب غافل الذنب يقابل التوب شديد لقابل التول لا إله إلا هو إليه المصير وقال الله سبحانه وتعالى عز وجل الحمد لله الذي له ما في السماوات وما في الأرض وله الحمد في الآخرة وهو الحكيم الخبير إن ربكم الله الذي خلق السماوات والأرض في ستة أيام ثم استوى على العرش على له الخلق والأمر تبارك الله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده شريك لا شريك له وأشهد أن سيدنا ونبينا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين شفيع الأمة يوم يبعث من في القبور الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد يا أيها المصلون الحاضرون وقال الله سبحانه وتعالى عز وجل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له وبذلك امرت وانا اول المسلمين فقال ايضا في القران المجيد اني وجهت وجهي للذي فطر السماوات والارض حنيفا وما انا من المشركين وقال ايضا في القران المجيد فلما بلغ معه السعي قال يا بني اني ارى في المنام اني اذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين فلما أسلم وطله للجبين وناديناه أن يا إبراهيم قد صدقت الرؤيا إنا كذلك نجزي المحسنين وقال أيضا في القرآن المجيد ولكل أمة جعلنا من ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام في إرشاد حديث الشريف عن زيد بن أرقم رضي الله تعالى عنه قال قال أصحاب رسول الله صلى الله عليه وسلم ما هذه الأضاحي قال سنة أبيكم إبراهيم قالوا فما لنا فيها قال بكل شعرة حسنة أو كما قال عليه الصلاة والسلام عن عائشة رضي الله تعالى عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم ما عمل أدمي من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم إنها لا يأتي يوم القيامة بقرونها وأشعارها وأسلافها وإن الدمع لا من الله بمكان قبل أن يقع من الأرض فتيبوا بها نفسها أو كما قال عليه الصلاة والسلام عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يا فاطمة قومي إلى أضحيتك فاشهديها فإن لك بأول قطرة من تقطر في دميها أن يغفر لك ما سلف من ذنوبك أو كما قال عليه الصلاة والسلام عن شداد بن عوس رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن الله كتب الإحسان على كل شيء فإذا ذبحتم فأحسنوا الذبحة وليحد أحدكم شفرته وليرح ذبيحته وقولوا من صميم الفؤاد يا الله يا كريم يا متعال اللهم يا حنان يا منان اغفر لنا وارحمنا واستجب دعانا وحقق رجانا يا ذا الجود والافضال نسال الله العظيم المولى الكريم ان يتداركنا برحمته يمدنا مسلمين وهو وارحم الراحمين والحمد لله رب العالمين اعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم <تصحيح> الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر لله الحمد الله اكبر الله اكبر لا اله الا الله الله اكبر الله اكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر لله الحمد الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد الحمد لله الحمد لله حمدا كثيرا كما أمر أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إرغاما لمن جهد به وكفر وأشهد أن سيدنا ونبينا مولانا محمد مصابيح الغرر فقال تعالى مخبرا وآمرا ان الله ملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا مولانا محمد امام الحرمين وصاحب الحجرتين وعلى ال محمد صلى الله عليه وسلم فيا ايها المشتاقون الى رؤيا جمالي صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا مولانا محمد وعلى اله واصحابه خصوصا من ذي الاصل العريق امير المؤمنين سيدنا ابي بكر الصديق رضي الله تعالى عنه وعلى الزايد الأواب الناتق بالسواب أمير المؤمن سيدنا عمر بن الخطاب رضي الله تعالى وعلى جامع القرآن أمير المؤمن سيدنا عثمان بن عفان رضي الله تعالى وعلى سد الغالب أمير المؤمن سيدنا علي بن أبي طالب كرمه الله وجهه وعلى أولدي السيدين أبي محمد الحسن وابي عبد الله الحسن رضي الله تعالى عنهما وعلى أمهما فاطمة الزهرة رضي الله تعالى وعلى تمام العشرة مبشرة صلاة وسلام دائما متلازما إلى يوم الدين اللهم عز الإسلام الاسلام والمسلمين واخذ ذل الكفره والمبتدعه والمشركين اللهم خلد ممالك الاسلام ودوله بنغلاديش اللهم بارك لنا في بلادنا بنغلاديش اللهم افتح لنا في بلادنا بنغلاديش اللهم احفظ لنا في بلادنا بنغلاديش اللهم ارزقنا في بلادنا بنغلاديش اللهم انصرنا في بلادنا بنغلاديش اللهم اقم الدين اللهم اقم الدين اللهم اقم الدين في بلادنا بنغلاديش في فلسطين في قسمين في راب في أبغان في أركان في جسنية في بسنية اللهم وفق لنا في تحصي زعك من سنة القرآن وأحكم وأدم في نظام الإسلام اللهم شتت شملهم اللهم شتت شملهم اللهم مزق جمعهم اللهم دمر ديارهم اللهم انصر من نصر الدين محمد صلى الله عليه وسلم أطلب اللهم ستر السلامة والعافية علينا وعلى بيتك الحجاز الغزاز المسافرين في برك وبحرك من أمة محمد جمعين. اللهم اغفر لجميع المؤمنين والمؤمنات، والمسلمين والمسلمات، اللهم زِدنا ولا تنقُصنا، وأكرمنا ولا تُهِنا، وأعطِنا ولا تحرِمنا، وآثِرنا ولا تُؤثِر علينا، وأرضِنا وأرضَ عنا يا رب العالمين، اللهم إنا نجعلك في نُحورهم، ونعوذُ بك من شُرورهم، اللهم زيِّنا بزينة الإيمان، واجعلنا هُدَاةً مُهتَدين، وآذِلَّ الشركَ والمُشركين، اللهم أعداءَك أعداءَ الدين، اللهم اللهم انصر الاخواننا المستضعفين في كل بلاد المسلمين اللهم انصر الاخواننا المستضعفين في كل بلاد المسلمين اللهم انصر الاخواننا المستضعفين في كل مكان يا رب العالمين اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وفي الآخرة حسنة وفي الآخرة حسنة وغفر للمؤمنين والمؤمنات الأحياء منهم الأموات إنك قريب مجيب الدعوات برحمة وارحم الراحمين الحمد لله رب العالمين أعوذ بالله من الشيطان الرجيم إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعزكم لعلكم تذكرون واذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وأعز وجل وهم. وأتم الله أكبر على آله وأصحابه أجمعين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم رب ارحمهما كما ربياني صغيرا أي الله পবিত্র ঈদুল নামাজ সমাপ্ত করে রব্বুল আলমিন তোমার রহমতের দুয়ারের দিকে দুইখানা গুনামাকে হাত উত্তোলন করেছি মাবুদ মেহরবানি করে সমস্ত ভুলভ্রান্তি মাফ করে দিয়ে আমরা যারা হাত তুলেছি আমাদের সকলের পক্ষ থেকে সকলের ইবাদতগুলো তোমার শাহি দরবারে তুমি কবুল আর মঞ্জুর নাও সমুদয়ের সবগুলো লক্ষ্য গুডিগুন বৃদ্ধি করে তোমার হাবি মুহাম্মদ রসুল্লাহ সাল্লাহ আলি সাল্লামের রওজা থারে সোনার মদিনে ফুসি দাও তাম জাহারের মাটির নিচে যত আমি আলহি সাল্লাহাদ মুসলিম মুসলিম সাহেদুল আলমিন প্রত্যেক রূপু তোমার খাস রহমত নাজিল করে দাও আল্লাহ আইল্লা তালাম রাজারা হাত তুলেছি আমাদের মা বাবা দাদা দাদি নানা নানি শ্বশুর শাশুড়ি আত্মীয় জন প্রিয়জন আপনজন জন মানুষ যারা কবর বাসি সাল্লাহ তালা প্রত্যেকের জীবনের সমস্ত গুণায়গুলো তুমি মাফ করে দাও তাদের প্রত্যেকের কবর কি তুমি জান্নাতের বাগান বানিয়ে দাও খাস করে এইটা বলার বিন মরহুম কালামিয়া মুন্সির জীবনের সমস্ত গুনা গুলো তুমি মাফ করে দাও তার আইরবুল আলমিন বংশের যারা কবর বাসি গেছে আল্লাহ তাদের প্রত্যেকের জীবনের সমস্ত গুনাগুলো তুমি মাফ করে দাও তাদের সকলের কবরকে তুমি জান্নাতের টুকরায় পরিণত করে দাও আল্লাহ তালা মেহরবানি করে মরহুম কালামিয়া মুন্সির বংশ যারা বংশধর যারা এখনো পর্যন্ত দিনের কাজে বিভিন্ন দিনই প্রতিষ্ঠান পরিচালনা করছে আল্লাহ তালা তাদের গুনাগুলো মাফ করে দাও তাদের খেদমতগুলো তুমি কবুল করে নাও আল্লাহ তালা বিশেষ করে মরহুম মনির শেরমান সাহেবের জীবনের সমস্ত গুনাগুলো তুমি মাফ করে দাও আইরিবুল মরহুম মনির চেয়ারম্যানের কবরকে তুমি জান্নাতের বাগান বানিয়ে দাও তাকে তুমি জান্নাতের হিসেবে মেহমান তুমি কবুল করে নাও আল্লাহ মেহরবান করে যারা মিন্টু আমরা যারা হাত তুলেছি আল্লাহ প্রত্যেকের জীবনের সমস্ত গুণাগুলো করে দাও জীবনের বাকি হায়াতটুকু তোমার হুকুমতে তোমার শরীরের তৈরি যে সরার জন্য তুমি তাওফিক দান করে দাও আল্লাহ তালা আমাদের মধ্যে অভাবগ্রস্ত মানুষ অভাব দূর করে দাও ঋণগ্রস্ত মানুষের ঋণগুলো পরিশোধের ব্যবস্থা করে দাও আল্লাহ তালা তুমি রহমান তুমি সত্তার তুমি গফ্ফার আইরুবুল আলমিন একাত্মবাদ রুসি রায় তোমার তাওহেদ রুসি রায় তোমার পবিত্রতার রুসি রায় আল্লাহ তালা আমাদেরকে ঋণ মুক্ত জীবন পান করে দাও আল্লাহ আইরুবুল আলমিন আমরা যারা ঋণগ্রস্ত আমাদেরকে ঋণগ্রস্ত অবস্থায় তুমি মৃত্যু দিও না আল্লাহ মানুষের কাছে আল্লাহ তালা ঋণ মুক্ত করে জীবন যাপন করতে পারে সে তাও ফেক তুমি আমাদেরকে দান করে দাও আল্লাহ আল্লাহ তালা আমাদের মধ্যে যারা অসুস্থ রয়েছে আল্লাহ তালা প্রত্যেককে তুমি সুস্থ দান করে দাও আল্লাহ তালা মেহরবানি করে আমরা যারা হাত তুলেছি তোমার কোন বান্দা কোন আশা নিয়ে জীবন আকাঙ্ক্ষা নিয়ে কে কোন দুঃখ আর কষ্ট নিয়ে তোমার দরবারে হাত বাড়িয়েছেন মেহেরবানি করে প্রত্যেকের সমস্ত নেক তামান নাগুলো তুমি কবুল আর মঞ্জুর করো নাও আল্লাহ গত বছরে ঈদগাহের মধ্যে আমরা একত্রে আইরুবুল আলমী নামাজ আদায় করেছি আজকে অনেকেই কবরের মধ্যে শুয়ে আছে জানি না আমাদের কার জীবনের শেষ ঈদুল আজহা মাহবুদ মেহেরবানি করে এই ঈদুল আমাদের প্রত্যেকের জন্য তুমি নাজাতের জরিয়া বানিয়ে দিও আল্লাহ আল্লাহ তালা মেহরবানি করে এই ঈদ উল আজহার মাধ্যমে জব্বুল আলেমিন তুমি আমাদের জীবনের সমস্ত গুনাহগুলো মাফ করে দাও আল্লাহ আজকে যে স্যাক্রিফাইস যে কোরবানি আমরা তোমার দরবার উপস্থাপন করব একনিষ্ঠতার সাথে তোমার সন্তুষ্টির লক্ষ্যে এই উপস্থাপন করতে পারি রব্বুল আলেমিন আমাদেরকে সেই তাওফিক দান করে দাও ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا يا مولانا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين